السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم لتسألن يومئذ عن النعيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اے جیڑھے ساتھی پاݨی پلیندے ودن، انہاں کولوں گزارش ہے، ٻہہ تھیو، ٻہہ تھیو میرا بھرا، ٻہہ تھیو، تہاݙی مہربانی، تکلیف کرو، ٻہہ تھیو۔ مولانا نے وی تہاکوں آکھیے، میں وی گزارش کرینداں، تساں صرف ہلے ہی نہیں وے، انہاں آکھیے اڳوں تے تھی آؤ۔ ہوا دی کوئی ایشو کائنی۔ اصل ہوندے بھئی مہمان دا احترام کہیں کیتے، اصل تے اے ݙیکھݨا ہوندے، ہوا نہیں ݙیکھݨی ہوندی۔ ہک بندہ ہے، مہمان ہے تہاݙا، اوں تہاکوں آکھیے 2 منٹ اڳوں تے تھی آؤ، تساں ہلے ہی نہیں وے۔ ٹھیک ہے، تساں میکوں جتنا برا بھلا آکھو، آکھو، لیکن میں تہاکوں گزارش کرینداں، تساں آپ اندازہ لاؤ، جیڑھا بندہ اپݨی جا توں ݙو قدم اڳوں تے نہیں ہل سڳدا، اوکوں میں قرآن یا حدیث سݨاواں ایں نیت نال بھئی اے منیسی، منیسی؟ او تاں کݙاہیں نہیں من سڳدا نا، او تے ہلدا ہی نہیں۔ ونگار دا پروگرام نہیں، رسمی پروگرام نہیں۔ تساں جیڑھے وی آئے ہو نا، تہاکوں اللہ سائیں دی توفیق نال قرآن سݨݨ نصیب تھیندا پئے۔ تساں کہیں تے منت نہیں وے لائی ٻیٹھے۔ تے اساں ٻیٹھے وی ایویں جیویں کہ جے اساں اسلام کولوں واقف ہی کائنا ہووں۔ اتنی سختی آلا تے اتنی، مطلب ہے، سستی آلا پروگرام دین دا ہووے وی مسلماناں دے علاقے اچ، میرے خیال اچ اے مناسب نہیں۔ ذوق نال، شوق نال، محبت نال ساکوں ٻہݨا چاہیدا ہے، توجہ نال۔ اور ویسے وی نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے کہ جیڑھا بندہ بیان کرݨ آلا ہووے، اوندے قریب قریب ٻہݨ نال اللہ تعالیٰ گناہ معاف کریندے۔ توجہ تھیندی ہے، ڳالھ دی سمجھ آندی ہے۔ کوئی ساتھی کھڑا نہ ہووے، ٻہہ تھیوو سارے ساتھی، اور جتنا تھی سڳے قریب تھی آؤ۔ اے جیڑھا وݙا اہتمام کیتا ڳئے کت واسطے؟ تاکہ تہاکوں کوئی ݙو چار دین دیاں ڳالھیں سمجھ آون۔ اتنی گرمی اچ، اتنا خرچ اخراجات، مہنگائی، تہاکوں ولا دعوت ݙتی ڳئی ہے، تساں مہمان ہو، تہاݙی عزت افزائی کیتی ڳئی ہے تاکہ تہاکوں کوئی دین دی بات سݨائی ونڄے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں بݨایاں اللہ دی ذات واسطے خاص ہن۔ بے شمار، بے حد و حساب، لا تعداد، ان گنت، ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ، درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقدس ذات ہے۔ اے دنیا فانی ہے، عارضی ہے۔ قرآن پاک وچ ہے کہ اے دنیا دھوکا ہے، فراڈ ہے، اور اے دنیا ختم تھیوݨ والی ہے۔ وما الحیاۃ الدنیا الا لعب و لہو۔ دنیا کھیݙ ہے، دنیا تماشا ہے۔ وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ دنیا دھوکا ہے۔ اور ایں دنیا اچ جو کجھ ہے، ہر شے عارضی ہے۔ آسمان، زمین، درخت، جتنا وی چیزاں ہن، پاݨی، اے سارا سسٹم، سورج، چندر، تارے، ہر شے عارضی ہے۔ اور ہک ہک چیز واسطے وکھری وکھری بات اللہ سئیں قرآن اچ سݨائی ہے، ݙسائی ہے، ذکر کیتی کہ آسمان، زمین، سورج، چندر، تارے، ہر شے ختم۔ حتیٰ کہ اساں تساں وی ایں دنیا تے عارضی ہیں، فانی ہیں۔ اے قبرستان دلیل ہے ایں چیز دی کہ اساں عارضی ہیں۔ اے جنازے دلیل ہے ایں چیز دی کہ اساں عارضی ہیں۔ تساں ݙیہدے ریہے سارے علاقیں اچ موت کیویں آندی ہے نوجوانیں تے، ایکسیڈنٹ دی صورت اچ، قتل دی صورت اچ، بیماری دی صورت اچ۔ بڑے بڑے نوجوان، سوہݨے، خوبصورت ڳبھرو لقمہ اجل بݨ ویندن، گویا کہ اے دنیا عارضی ہے، مستقل نہیں رہݨا اتھاں۔ اے اللہ تعالیٰ نے ساکوں ہتھ ݙتن، پیر ݙتن، کن ݙتن، نک، اکھ، زبان، چہرہ، ایں سب شے دا مالک و مختار اللہ ہے۔ ایں جسم دے کہیں حصے تے وی اساں اپݨی مرضی نہیں سے کر سڳدے۔ ہر شے عارضی ہے۔ قرآن اچ بے شمار دلائل ہن کہ اے دنیا عارضی ہے، لیکن میں او دلائل شاید نہ ݙے سڳاں، اتنا وقت نہیں۔ جیڑھی بات میں ݙسݨ چاہندا نا، اوں بات دی طرف آندے ہیں۔ ہک ݙینہہ دنیا ختم تھی ویسی، بندہ مر ویسی، بندہ مک ویسی۔ ول اللہ تبارک و تعالیٰ نے ہک دوبارہ میدان محشر بچھاوݨے، محشر دا ݙینہہ اللہ نے لاوݨے۔ ول ساری دنیا کوں اللہ نے قبریں وچوں کڈھݨے۔ اے وی قرآن وچ لکھیا کھڑے۔ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها یومئذ تحدث اخبارها۔ یعنی اے زمین توں بندے نکلسن قبریں وچوں۔ اللہ نے ول دوبارہ اپݨے کے کھڑا کرݨے ساریاں کوں۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا ہا کہ ہر بندے دی اللہ دی بارگاہ اچ قیامت آلی حاضری تھیسی۔ اے موت اندی تہوں ہے تاکہ تہاکوں ساکوں اللہ دے ہاں قیامت آلی کھڑا کر سڳے اور اللہ نال ملوا سڳے۔ ورنہ موت کیوں آندی ہے؟ موت دا کیا تک بݨدے؟ ساݙے اتے موت کیوں آندی ہے؟ قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم۔ اللہ دے موت ایں واسطے تہاݙے اتے آندی ہے، تہاکوں مل کے رہندی ہے، تاکہ تساں کیا کرو؟ ثم تردون الی عالم الغیب والشہادہ۔ موت تہاکوں اپݨے رب دے سامݨے گھن آسی۔ اچھا، اللہ نال ملاقات کرویسی موت، ول کیا تھیسی؟ فینبئکم بما کنتم تعملون۔ ول اللہ تہاکوں تہاݙی زندگی دی ساری کیتی کرنی دا اللہ تہاݙے کے حساب گھنسی۔ ارکان اسلام پنج ہن تے ارکان ایمان چھی ہن۔ تقریباً اللہ بھاویں ساکوں کہیں کوئی پتہ کائنی۔ اسلام دے رکن پنج ہن تے ایمان دے رکن چھی ہن۔ ایمان دے رکن چھی کیڑھے کیڑھے ہن؟ اللہ تے ایمان، فرشتیں تے ایمان، کتابیں تے ایمان، رب دے سارے نبییں تے ایمان۔ سمجھ آ ڳئی ہے؟ اور اللہ تبارک و تعالیٰ دی تقدیر تے ایمان، اللہ دا فیصلہ جیڑھا ہے اوندے اتے ایمان۔ اور جیڑھی چھیویں چیز ہے، او پتہ کیڑھی ہے؟ جیڑھی چھیویں چیز ہے، او ہے آخرت تے ایمان، قیامت والے ݙینہہ تے ایمان۔ بھائی صاحب ساݙے محسن بھائی دے وݙے بھائی ہن، ساݙے وی بھائی ہن۔ تہاکوں پتہ ہے، میں مسئلہ نہ ݙساں، میں مجرم ہاں۔ انہیں کوں چونکہ پتہ کائنی، سمجھ کائنی، ݙسݨ میݙا فرض ہے۔ اے میز دے اتے مولویاں دے جلسیاں تے پیسے نہیں ݙیویندے رہندے۔ اصل تہاݙا قصور نہیں، کجھ مولویاں ہیلک کیتا ہویا ہے۔ پہلے جیڑھے جلسے تے مینجی ویندے ہن نا، او ݙو چار نال ہک رلائی ودے رہندے ہن، بھئی پہلے توں اٹھیں 20 ݙیویں، ول توں 50 ݙیویں، ول توں 100 ݙیویں، او ودی ہے رسم۔ ہݨ او دور کائنی، پیسے نہیں ݙیوݨے، ولا پیسے گھول کے نہیں ݙیوݨے۔ تہاکوں پتہ ہے تہاݙے پاسے شادیاں تھیاں کائنی تھیاں؟ میں ہی تہاݙے وسیب دا، میں پریں کے کائنی آیا ٻیٹھا۔ تہاݙے وسیب دا، تہاݙے علاقے دا۔ شادیاں تے ول اتھاں جیڑھے ویلے بندہ او گندا ٻیٹھا ہوندے، اوندے اتوں وی پیسے وتیندن۔ تے جیڑھے نٹ نچدن میراثی، انہیں دے اتوں ہی وتیندن۔ تے ول ہک عالم دین دے اتوں ہی پیسے وتاون، میرے خیال اچ فرق تے نہ رہیا انگل انگوٹھے دا۔ کیا خیال ہے؟ پیسے تہاݙے سر اکھیں تے، تہاݙی محبت ہے، تساں اپݨی جیب وچ رکھو۔ اے چونکہ میرے بھرا ہن، میزبان وی ہن، او محسوس نہ کریسن۔ کوئی ٻیا بندہ ہووے ہا شاید محسوس کرے ہا۔ پیسے کہیں نہیں ݙیوݨے۔ جیڑھا جتھاں ٻیٹھے او ٹھیک ٻیٹھے، اپݨی جیب وچ رکھو، مہنگائی ہے، اپݨے ٻالیں دا خرچہ کرو۔ میں پیسے گھنݨ نہیں آیا، میکوں محسن بھائی دعوت ݙتی ہے بھئی آؤ ݙو چار ڳالھیں دین دیاں کرو، میں او سݨاوݨ آیا، اتھاؤں آیا تہاݙے نال دا صدر دین دا، کوئی میں الخ ملخ اچوں کائنی آیا ٻیٹھا۔ تے میݙا مقصد ہے میݙے وسیب اچ، میݙے علاقے اچ، میݙے دوستیں کوں کوئی ہک ڳالھ سمجھ آ ونڄے بس۔ نہ اے پاݨی پلاوݨ آلے اٹھن تے نہ ویل آلے اٹھن۔ تھوڑی دیر تے تقریر کرݨی ہے، او اتنی ویلے ہاپ نہ تھیوے۔ بس ݙو چار ڳالھیں سمجھݨیاں تساں اساں رل کے سارے۔ تہاݙی محبت ہے، میں سلام آہداں، لیکن اے ساکوں ساݙے عقیدے نے، ساݙے ساکوں۔ ݙیکھو، نبی سئیں جیلے تقریر کریندے ہن، لوگ پتھر مریندے ہن۔ جیلے نبی صلی اللہ علیہ وسلم دا وعظ تھیوے ہا، اللہ دے رسول طائف دی وستی اچ نبی علیہ الصلوۃ والسلام تے پتھر مارے ڳئے۔ ہیں واسطے ساکوں اے چیزاں نہیں ݙیکھݨیاں چاہیدیاں۔ تساں ذرا میرے ݙیکھو، میں ہک ڳالھ سمجھاوݨ چاہنداں تاکہ بات جلدی مکے۔ اے ساری دنیا عارضی ہے۔ ہݨ میں جیڑھی ڳالھ سمجھیندا ٻیٹھاں نا، ݙیکھو میرے ذرا، اے ساری عارضی ہے۔ اے سب شے فانی ہے۔ ہک دفعہ اساں ساریاں ٹر ونڄݨے، اتھوں ساریاں خالی ہتھ لڳا ونڄݨے، اور قیامت آلے ݙینہہ اللہ دی بارگاہ اچ پیش تھیوݨے۔ اے ایمان دا رکن ہے، مرݨ توں بعد اٹھݨا برحق ہے۔ جیڑھا بندہ مرݨ توں بعد اٹھݨ کوں ذہن اچ نہیں رکھدا تے ایمان نہیں رکھدا، اوندے باقی کہیں ایمان دا فائدہ کائنی۔ میں آکھاں میں اللہ تے ایمان رکھداں، اللہ دے رسولیں کوں وی منینداں، آخرت نمی منیندا، کوئی قیامت کائنی آوݨی، سمجھو میݙا اللہ تے وی ایمان کائنی۔ ساݙا اے ایمان ہووݨا چاہیدا ہے، میاں مرݨا وی حق ہے تے مرݨ دے بعد ولا اللہ دے سامݨے اٹھݨ وی حق ہے۔ حساب ݙیوݨے سارا بھائی۔ تساں کریانہ سٹور تے پرچون دی تھوک دی دکان تے اپݨے گھر دے سودیاں دا کھاتہ رکھو، مہینے دے بعد اوندا حساب ݙیوݨا پوندے۔ ہر شے دا حساب ہے۔ اللہ آہدے میں وی تہاݙے کنے حساب گھنساں تہاݙی زندگی دا۔ اے تہاکوں کن ݙتم، زبان ݙتم، اکھ ݙتم، چہرہ ݙتم، ہتھ ݙتم، صحت ݙتم۔ اے کوئی تہاݙی اپݨی مرضی تھوڑی چلݨی ہے۔ آسمان تہاݙے واسطے بݨائے، زمین تہاݙے واسطے بݨائی، پوری کائنات بݨائی ہم۔ میں تہاݙے کنے حساب گھنساں۔ نبی کریم علیہ السلام فرمائے، بندے قیامت آلے ݙینہہ اللہ دی بارگاہ اچ پیش تھیوݨے۔ اور تھیسی کیویں؟ نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ ہے، آپ نے فرمایا، بندہ جیویں ماں دے پیٹوں نکلدے، ایکوں چھیڑو نا، ہاں، ایندی ایکو وغیرہ کشے نہ ودھاؤ، جیویں ہے ٹھیک ہے۔ جیویں بندہ ماں دے پیٹ دے ٻاہر آندے، میݙا مقصد تقریر کرݨ نہیں، اللہ گواہ ہے۔ میں او ڳالھ کرݨ چاہساں جیڑھی تہاݙی سمجھ اچ آوے۔ تاں میݙا پروگرام سجایا ہے۔ نہ میکوں ویلیں دی لوڑ ہے، نہ میکوں واہ واہ دی لوڑ ہے، نہ نعرے دی لوڑ ہے، نہ سبحان اللہ، ماشاء اللہ تے نہ تھپکی دی، کشے دی لوڑ نہیں۔ چپ کر کے تے میݙو ݙیکھ کے نا، ہک واری دماغ اچ کوشش کرو، ڳالھ تہاݙے ٻہہ ونڄے۔ اڳوں تہاݙی مرضی۔ مالی دا کم پاݨی لاوݨ تے مشکاں بھر بھر پاوے۔ اڳوں کم اے میݙے مالک دا، رنگ لاوے یا نہ لاوے۔ اے تے اللہ دا کم ہے نا۔ کئی اندن جیڑھے دور توں آ کے تر ویندن، کئی نیڑے وسدے مر ویندن۔ اے تے اللہ دی ونڈ ہے۔ اے تے تہاݙی توجہ تے ہے نا۔ ݙو برتن ولا رکھ وسدے مینہ اچ، ہک سدھا تے ہک پٹھا، بھریسی اوہو جیڑھا سدھا ہے۔ حالانکہ اوہی لاتھے تھیا جیڑھا پٹھا ہے، لیکن او نہ بھریسی۔ ابو جہل ماریا ڳیا ہا، ابو لہب ماریا ڳیا، تے حضرت بلال حبشی تریا ڳیا ہا۔ اے اللہ دی ونڈ ہے۔ تساں توجہ اچ رہسو، تہاݙا دل کھلسی، تہاݙا سینہ کھلسی، تہاݙا دماغ کھلسی، تہاݙی سمجھ اچ آسی ڳالھ۔ او پراݨے دور ہن، پراݨیاں ڳالھیں ہن، میاں ساکوں سمجھ کیسے نہیں آندی، اساں ان پڑھ ہے۔ اڄ کل جدید دور ہے، اڄ کل سب شے ہر کہیں کوں سمجھ آندی ہے میاں۔ اڄ ایویں شودے بݨے ودے رہوں تاں ٻی ڳالھ ہے، ورنہ ہر شے دا پتہ ہے، حلال دا ہی پتہ ہے، حرام دا ہی پتہ ہے۔ ہݨ میں جیڑھی بات سمجھاوݨ چاہنداں، پوری تقریر دا خلاصہ ایہو ہے، مرݨ دے بعد اساں اٹھݨا ہے۔ پہلے تے اے ݙسیساں اٹھݨا ہے، ولا اے ݙسݨے اٹھݨا کیوں ہے، وجہ کیا ہے۔ تریجا اے کہ اٹھݨ دی تیاری کرݨی ہے، اتھاں کرݨا کیا ہے، تھیوݨا کیا ہے ساݙے نال، اوندی اساں ہی زندگی اچ تیاری کرݨی ہے۔ اساں ݙیکھوں، اساں تیاری کیتی ودے ہیں۔ ساکوں جو کوئی بندہ آکھے بھئی تیں سعودی ونڄݨے، بھئی تیری ٹکٹ اوکے، ول تیاری شروع تھیندی ہے نہیں تھیندی؟ تیرے بھئی نکے دی شادی پئے کرݨے، ول تیاری شروع تھیندی ہے نہیں تھیندی؟ تیں بھئی سفر کرݨے، دیرے دا پندھ کرݨے، ونڄݨے، ول تیاری تھیندی ہے نہیں تھیندی؟ اللہ آہدے تساں اتھاں جو ودے ہو تے تساں مستقل نہیں وے ودے، تساں مرݨے ہک ݙینہہ۔ ول تہاکوں مار کے نے چار مونڈھیاں تے چا کے قبر پچاوݨے ہک ݙینہہ۔ ول تساں قبر کے گھن کے میݙے تک تساں سفر کرݨے ہک ݙینہہ۔ سفر دی تیاری کرو تساں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، بندہ جیڑھی حالت اچ ماں دے پیٹ دے ٻاہر آندے، ہک ہک ڳالھ سمجھائے، خدا دا ناں ہیوے۔ ماں دے پیٹ دے، اماں دے ڈھڈ دے جیڑھے ویلے بندہ ٻاہر آندے، کیویں ہوندے؟ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جیڑھی کیفیت ماں دے پیٹ دے ٻاہر دی ہوندی ہے، اوہا کیفیت بندے دی قیامت آلے ݙینہہ ساݙی بارگاہ اچ ہوسی۔ یعنی جیویں بندہ ماں دے پیٹ دے ٻاہر آندے، ایویں بندہ قیامت آلے ݙینہہ ساݙی بارگاہ اچ آیا کھڑا ہوسی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اماں دے پیٹ دے ٻاہر آوݨ دی کیفیت کیا ہوندی ہے؟ ایں خان صاحب دی، ایں بلوچ صاحب دی، سردار صاحب دی، کھوسہ صاحب دی، چوہدری صاحب دی، لغاری صاحب دی، نواب صاحب دی۔ اے جیڑھا پیر زمین تے رکھݨ گوارا نہیں کریندا، اے جیڑھا دنیا کائنات تے تکبرانہ زندگی ودا گزریندے، اے جیڑھے ویلے ماں دے پیٹ دے ٻاہر آندے، ایندی کیفیت کیا ہوندی ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، پہلی ایندی حالت اے ہوندی ہے، اے جیڑھے ویلے ماں دے پیٹ دے ٻاہر آندے، ایندے جسم تے کپڑے کائنی ہوندے۔ تہاݙے پاسے جیڑھے ویلے ٻچہ پیدا تھیوے، اوندے جسم تے کپڑے ہوندن؟ پہلے ماں سوا ڄلدی ہے، نانی سوا ڄلدی ہے، ݙاݙی، کیونکہ اݙو خالی بغیر کپڑے دے بندہ آندے۔ وزیر اعظم دے گھر ٻال ڄمے تے بغیر کپڑے دے تے چتو ننگا۔ تیݙی ٻولی اچ آہدا پیاں، ننگا، بغیر کپڑے دے۔ چاہے صدر دے گھر ٻال ڄمے تے او وی بغیر کپڑے دے۔ ماں دے پیٹوں جݙاں ہی ڈاکٹر، لیڈی ڈاکٹر ٻال کڈھسی، ننگا ہوسی ٻال، چاہے او کروڑاں پتی کیوں نہیں۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جیڑھے ویلے ماں دے پیٹ دے ٻاہر، جیڑھے ویلے ٻچے دی کیفیت ہوندی ہے، ایہا کیفیت ساݙے سامݨے ہوسی۔ اے جیڑھے ویلے ماں دے پیٹ دے ٻاہر آیا، ایندے جسم تے کپڑے کائنا ہن، کاٹن کائنا ہئی، کرنڈی کائنا ہئی، دھج وج کائنا ہئی، پھوت کائنا ہئی۔ اے بغیر کپڑے دے ماں دے پیٹ دے ٻاہر آیا۔ ایہا کیفیت ہوسی جیڑھے ویلے زمین آلے پیٹ دے ٻاہر آسی تے اللہ دی بارگاہ اچ حاضر تھیسی، بغیر کپڑے دے کھڑا ہوسی۔ چاہے پچھوں زمیندار کیوں کائنا، لکھاں پتی کیوں کائنا، کروڑاں پتی کیوں کائنا، جائیدادیں آلا کیوں کائنا، بینک بیلنس کیوں کائنا آسی، امیر دے آیا کھڑا ہوسی، ایندے جسم تے کپڑے کائنا ہوسن۔ اور ݙوجھی کیفیت کیا ہے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم علیہ السلام نے فرمائے، اللہ دے نبی ترلا پئے کریندن تاکہ تہاکوں ساکوں ڳالھ سمجھ آ ونڄے۔ اساں ایجڑے اݨ ڄاݨ وی کائنا سے، اساں ایجڑے وپھلے ہوئے وی کائنا سے۔ اساں ایجڑے وی وپھلے ہوئے کائنا سے، میں ول آکھساں، بلکہ جیڑھا نواں بندہ آکھسی، میں وت مسئلہ ݙسیساں، ویلا نہیں ݙیوݨا۔ تہاݙی مہربانی۔ اے میں ہتھ ٻدھی ٻیٹھاں، اے ݙیکھو۔ جی ہاں، جی ہاں۔ انہیں غریبیں کوں میں جیبوں ݙے ݙیساں تے تساں میݙے بھرا موٹے ہو، تساں جیبوں چا ݙیوائے۔ غریبیں کوں ویلیں تے رکھݨا ہے، غریبیں دا ٹکر ایویں پنݨ تے رکھݨا ہے۔ غریبیں کوں اساں طاقت ݙے سڳدے ہیں۔ اور انشاءاللہ ݙیسوں، میں ݙتی ویساں جیبوں، اللہ میکوں توفیق ݙیسی۔ میزبان بندے دا حق ہے، او انہیں کوں ݙے ݙیوے۔ ہݨ غریبیں کوں 10، 10، 20، 20 کر کے ٹکر کھواوݨے۔ ساریاں دے نوکر ہوں، لیکن ویل اپݨے کے رکھݨی ہے۔ ویل the رواج مکاوݨے انشاءاللہ۔ اے ویل والا رواج مکاوݨے۔ پچھے تہاݙے در تے تقریر کرݨ اوہو ہی مولوی ہوسی جیکوں تڑپ ہوسی۔ ویلیں والا حساب ہی ختم۔ تہاݙی محبت ہے، میں وت آکھساں جو میں بغیر کہیں لالچ دے ٻیٹھاں، تساں ہی بغیر کہیں لالچ دے ٻہو۔ میݙی ڳالھ ہی ٹکیج ویندی ہے، سمجھ نہیں آندی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، بندے قیامت آلے ݙینہہ اللہ دی بارگاہ اچ پیش تھیوݨے۔ تھیوݨے کہ نہیں تھیوݨا؟ کوئی ٻولو، حاضر تھیوݨے نہیں تھیوݨا؟ یا اتھائیں رہݨے سارا ݙینہہ، ساری زندگی اتھائیں رہݨے؟ ساݙے پیو ݙاݙے چوکھے رہ ڳئے جو اساں رہسوں۔ کیا خیال ہے؟ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ اے فوتگیاں ݙسیندیاں پن، اتھاں نہیں رہݨا۔ اے ݙینہہ رات دی تبدیلی ݙسیندی ہے، اتھاں نہیں رہݨا۔ اے بچپنا، لڑکپنا، جوانی، ٻڈھیپے دی رفتار ݙسیندی ہے، اتھاں نہیں رہݨا۔ اے چٹے چٹے وال ݙسیندن، اتھاں نہیں رہݨا۔ اے غربت تے بیماری ݙسیندی ہے، اتھاں نہیں رہݨا۔ اے گرمی تے سردی دا موسم ݙسیندے، اتھاں نہیں رہݨا۔ ہسپتالاں دے وچ پئے ہوئے مریض ݙسیندن اتھاں نہیں رہݨا۔ اے ساری دنیا عارضی ہے، زندگی عارضی ہے۔ اپݨی زمین دا پٹواری کے انتقال کڈھوا۔ اڄ توں 50 سال پہلے تیݙا وگھا، تیݙی کنال، تیݙا آکڑ، تیݙا قلعہ کہیں ٻئے دے ناویں ہئی۔ اوں کنے 50 سال پہلے کہیں ٻئے دے ناویں ہئی۔ تیݙے 50 سال بعد اے کہیں ٻئے دے ناویں ہوسی۔ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھی حالت اچ بندہ اپݨے ماں دے پیٹ دے ٻاہر آسی، بغیر کپڑے دے، جیویں بندہ جنم گھندے، ایویں بغیر کپڑے دے اللہ دی بارگاہ اچ آیا کھڑا ہوسی۔ سورج سوا نیزے دے برابر ہوسی، ایویں اچا کھڑا ہوسی جیویں اڄ دا ٹینٹ تے تمبو اچا کھڑا ہویا ہے۔ زمین تانبے آلی کار ٻڑکدی کھڑی ہوسی، درختاں دا ناں کائنی ہووݨا، پاݨی دا ناں کائنی ہووݨا، ہواواں دا ناں کائنی ہووݨا، پیریں چ جتی کائنی ہووݨی، سر تے کپڑا کائنی ہووݨا، جسم تے لباس کائنی ہووݨا۔ بندہ کھڑا ہوسی اللہ دی بارگاہ اچ۔ اللہ دے نبی فرمائے، ݙوجھی جیڑھی کیفیت ہے ماں دے پیٹ دے ٻاہر آوݨ دی، او کیڑھی ہے؟ جیڑھے ویلے ماں دے پیٹ دے ٻاہر ٻچہ آندے، خالی ہتھ ہوندے، کہیں دے ہتھ اچ پیسے کائنی ہوندے، کہیں دے ہتھ اچ ملکیت کائنی ہوندی، کہیں دی ہتھ اچ گھڑی کائنی ہوندی، کہیں دی ہتھ اچ انگوٹھی کائنی ہوندی، کہیں دی ہتھ اچ لکھ روپیہ کائنی ہوندا، کہیں دے ہتھ اچ پیسہ کائنی ہوندا۔ اے جیڑھے ویلے ماں دے پیٹ دے ٻاہر آیا، ایندے جسم تے لباس کائنا، بغیر لباس دے اللہ دے سامݨے آیا کھڑا ہوسی، ایندا ہتھ وی خالی ہا۔ اے بغیر پیسے چاتے ہتھ خالی اللہ دی بارگاہ اچ آیا کھڑا ہوسی۔ اللہ دے پاک نبی نے تریجھی بات سمجھائی ہے، جیڑھے ویلے ٻچہ پیدا تھیوے، ایندا ختنہ کائنی تھیا ہویا ہوندا۔ اے قیامت آلے ݙینہہ اللہ دی بارگاہ اچ بغیر ختنے دے آیا کھڑا ہوسی۔ نفسو نفسی دا عالم ہوسی، دنیا پریشان تھئی کھڑی ہوسی۔ اللہ اپݨی کرسی تے مستوی ہے، ساری دنیا تے ذریت آدم اللہ دی بارگاہ اچ آئی کھڑی ہے۔ پیر چیندے کھڑن تے رکھدے کھڑن، چیندے کھڑن تے رکھدے کھڑن۔ اتنا بھا کھڑی ٻلدی ہے زمین تے، گرمی دی اتنا تپش ہے، پیر ٹکا کے نہیں رکھ سڳدا۔ اڄ ایویں پیر چیندا کھڑے، پسینے پسینے تھیا کھڑے۔ کہیں دا پسینہ گوݙیاں تک ہے، کہیں دا پسینہ دنی تک ہے، کہیں دا پسینہ سینے تک ہے، کہیں دا پسینہ تے پگھر ڳچی تک ہے، کہیں دا پسینہ تے پگھر سر دی چوٹی تک ہے۔ کئی پسینے اچ غرق تھئے کھڑن۔ اللہ پاک فرمیسی، اے میݙے کے آئے کھڑن، اولاد اپݨے پیو ماں کوں سنڄاݨݨ تے تیار نہیں، تے پیو ماں اپݨی اولاد کوں سنڄاݨݨ تے تیار نہیں۔ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ۔ اللہ فرمیندے، اولاد اپݨے پیو ماں کوں سنڄاݨݨ تے تیار نہیں۔ نفسو نفسی دا عالم ہے، آہ و فغاں دی کیفیت ہے، شور و پکار ہے، ہر پاسے شور شرابہ ہے۔ اللہ اپݨی کرسی تے مستوی ہے، جسم تے کپڑے کائنی، ہتھ اچ کشے کائنی، زمیناں نال کائنی۔ اللہ فرمیسی، ول میݙے سامݨے آئے کھڑے ہوسو، ول میں کیا کریساں؟ ثم لتسألن یومئذ عن النعیم۔ ڄمݨ کولوں گھن کے مرݨ تک جیڑھا جیڑھا کجھ میں ݙتا ہم، ہر ہک ݙتی دا حساب کریساں۔ تہاݙے کوئی پیو دی جائیداد ہے، جیویں مرضی کھادی پیتی آؤ۔ جیڑھا پتر تیکوں حساب نہ ݙیوے، توں پتر کوں گھروں کڈھ چھوڑے نہیں تے اپݨے گھر اچ ٻہݨ نہ ݙیندا۔ تے جیڑھا اللہ کوں توں حساب نہ ݙیسے، تے اللہ تیکوں اپݨی جنت اچ کھڑݨ ݙیسی؟ تیکوں کہیں آکھے اپݨی مرضی نال اکھ استعمال کر، تیݙی ہے؟ تیکوں کہیں آکھے توں اپݨی مرضی نال اپݨی زندگی گزار، اے تیݙی ہے؟ اے اللہ نے ݙتی ہے، اللہ دی امانت ہے۔ تیݙی میݙی زندگی دا، تیݙے میݙی فصل دا، تیݙے میݙے گھریں دا، تیݙے میݙے ٻالیں the remote control میݙے اللہ دے ہتھ اچ ہے۔ جیندی جیرلے دل آکھے روح چا کڈھے، جیندی جیرلے دل آکھے جتھاں مار ݙیوے۔ تساں میڈیا تے کلپ نہیں ݙٹھے، ڈانس کریندے بندہ مر ڳئے، جھمر مریندے بندہ مر ڳئے، شراب پیندے مر ڳئے، بے غیرتی کریندے بندہ مر ڳئے۔ اللہ آہدے میں تہاݙے کے حساب گھنساں، ہک ہک نعمت دا حساب گھنساں۔ سوچ سمجھ کے میݙیاں نعمتاں اڑاؤ، سوچ سمجھ کے میݙیاں نعمتاں کھاؤ۔ آئے کھڑے ہو میݙی دربار اچ، میں اللہ تہاݙے کے حساب گھنساں۔ ان السماء، قرآن ݙسیندا پیاں، قرآن۔ والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ اللہ فرمیندے، میں کنیں دے بارے پچھساں، اکھ دے بارے پچھساں، دل دے بارے پچھساں، ہر نعمت دے بارے سوال کریساں، ہتھے دے بارے وی پچھساں، پیریں دے بارے وی پچھساں۔ قیامت والا ݙینہہ لڳا کھڑے، سارے اللہ دی بارگاہ اچ حاضر ہووݨے۔ اوئے چودھریو، نوابو، سردارو، ڄامو، ملکو، لغاریو، کھوسیو، بلوچو، سارے اللہ دی بارگاہ اچ حاضر ہووݨے۔ ہݨ جیڑھا نقشہ میں بیان کرݨا چاہنا، اگر تساں دل نال میری بات دو دھیان چا ݙتا، بغیر کاوڑ کیتے اللہ تہاݙا سینہ کھول ݙیسی۔ سارے میرے بزرگ ٻیٹھے ہو، قابل احترام ہو، سارے میرے بھرا ٻیٹھے ہو، قابل عزت ہو۔ میں ساریاں دے سینے تے دل اچ، دماغ اچ ہک ڳالھ پاوݨا چاہنا۔ نفس و نفسی دا عالم ہے، کیفیت ساریاں دی برابر تھئی کھڑی ہے۔ میں ݙسݨا اے چاہنا، کہیں دا کہیں دا کیا کیا حشر تھیا کھڑا ہوسی۔ کہیں دا کہیں دا کیا کیا حشر ہوسی۔ میں آپوں تھوڑی آکھݨے کیڑھا کہ میں تھی آیاں۔ قرآن ݙسے۔ میں تہاکوں ݙسینداں اوندا کیا حال ہوسی۔ تساں سݨنا چاہندے ہو قیامت آلی کہیں دا کہیں دا کیا کیا حال ہوسی؟ قرآن گواہی ݙیندے بھائی، میں آپوں نہیں آہدا پیا۔ سسی پنوں دے قصے اڳے سݨیندے ہن مارکا، او دور مک ڳئے ہݨ۔ اڳے ہیر رانجھے دیاں کہانیاں ہویاں ہن۔ یوسف زلیخا دا مولوی قصہ جو شروع کرے نا، مارکا دی توجہ اینجھی ہوندی ہئی، ولا پچھدے ہن، زلیخا زلیخا لائی رہ ڳیا وے، جوان ہئی، تریمت ہئی۔ او دور مک ڳئے ہݨ، روشنی دا دور ہے، روشنی دا۔ میں تقریباً کوئی شیخاݨا ہی کراس کر کے 20 سال پہلے آیا ہاں میں۔ اڄ آیا، نقشہ تبدیل ہے علاقے دا۔ پتہ ہی نہیں لڳدا بھئی سارے کو صدر دین دے پچادھ والا علاقہ ہے۔ اڳے تو کبھی کہ اڄ تے ایویں پتہ لڳدے، جنگل اچ منگل ہن ہر پاسے۔ اے چار چار پنج پنج منزلہ کوٹھیاں بݨاوݨ کے پتہ لڳدے، جیویں اساں اتھاں ہی رہݨا ہووے، ہمیشہ رہݨا ہووے اساں۔ کیا خیال ہے؟ ساݙی ریل پیل کے پتہ لڳدے، ساکوں مرݨ کے نفرت ہے، اساں مرݨ نہیں چاہندے۔ اساں ساری زندگی، ساری دنیا اتھاں ہی گزارݨ چاہندے ہیں۔ میں ساریاں کوں اطلاع واسطے عرض کریساں، اتھاں کہیں نہیں رہݨا۔ تے ساݙے بݨائے مکان اچ قبر وی ساݙی نصیب نہیں ہووݨی۔ یاد رکھائے، قیامت دا ݙینہہ ہے، کہیں دا کیا حال تھیا کھڑے، نشاندہی میں کرینداں قرآن پڑھ کے، اڳوں تہاݙی مرضی ہے، منو نہ منو۔ پہلا بندہ، ݙوجھا بندہ، تریجھا بندہ، آکھسو تے چوتھا بندہ نہ تے ترائے بندے کافی ہن۔ کیڑھے ترائے بندے؟ ساݙے وچوں ہن، اساں انہیں کوں ڄاݨدے ہیں، ساݙے وچوں ہن او بندے۔ تے انہیں بندے دا حشر کیا ہوسی؟ قرآن ݙسائے۔ نمبر 1، اللہ تعالیٰ فرمیندے، کجھ بندے ایہو جئے ہوسن، جسم تے کپڑے کائنی ہووݨے۔ اے اللہ سئیں ݙسے، میں قرآن وچوں ݙسیندا ٻیٹھاں۔ اللہ سئیں آہدے جسم تے کپڑے کائنی ہووݨے، سورج سوا نیزے دے برابر ہوسی، زمین تانبے آلی کار گرم ہوسی، تے بڑے عاجزی نال تے روندے ہوئے کھڑے ہوسن۔ حالت اے ہوسی، کجھ ایہو جئے لوگ ہوسن جیڑھے اندھے تھئے کھڑے ہوسن۔ اڳے کپڑے کائنی، پگھرو پاݨی ہن، پسینو پسینہ ہن، آئے کھڑن، قبریں وچوں نکھتے کھڑن، محشر دے ݙینہہ اٹھے کھڑن، لیکن کھڑے کیا ہن؟ اندھے تھئے کھڑن۔ کتھاں لکھیا کھڑے بھائی؟ قرآن اچ۔ کتھاں لکھیا کھڑے؟ قرآن پاک اچ۔ کیا تھئے کھڑن؟ قرآن آہدے بھائی، کیا تھئے کھڑن؟ میں ݙسینداں اندھے کون ہن؟ جیڑھے اتھاں سجاکے ہن، اتھاں اندھے ہن۔ میں ݙساں کون ہن؟ تساں ولا ڳولائے اے بندے۔ اللہ تعالیٰ فرمیندے، کجھ ایہو جئے بندے ہن جیڑھے قیامت آلے ݙینہہ ساݙے کے آئے کھڑے ہوسن، اندھے تھئے کھڑے ہوسن، اساں کائنی نظرݨا، انہاں کوں کوئی شے کائنا نظردی کھڑی ہوسی۔ اللہ دا قرآن گواہی ݙیندے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمیٰ۔ اللہ کریم نے فرمائے، پہلے نمبر تے کجھ ایہو جئے بندے ساݙی دربار وچ آئے کھڑے ہوسن، جیڑھے اندھے تھئے کھڑے ہوسن۔ یا اللہ، کون؟ جنہاں دیاں اکھاں کائنی ہووݨا، جیڑھے نابینے تھئے کھڑے ہوسن۔ اللہ فرمیندے، اے او بدبخت ہن جیڑھے ساݙیاں نعمتاں کھاندے رہ ڳئے ہن، لیکن زندگی اچ ساکوں یاد کݙاہیں نہ کیتا نے۔ تساں تاں روز کریندے ہوسو یاد اللہ کوں، ڄاݨدے ہو اللہ سئیں کوں۔ وے تہاݙا اللہ سئیں سونہاں ہے، غور کرو ہاں ذرا، ڄاݨدے ہو؟ تعارف ہے تہاکوں اللہ سئیں دا؟ اللہ دا ناں کیا ہے؟ اللہ دے صفاتی ناں کیا ہن؟ اللہ رہندا کتھاں ہے؟ اللہ دے کم کیا ہن؟ ڄاݨدے ہو؟ افسوس ہے، اللہ دی قسم ہے، افسوس ہے۔ نماز وچ کیا کیا پڑھیندے، پتہ ہے؟ جنازہ کتی تکبیریں دا ہوندے، پتہ ہے؟ حلال کیا ہے، حرام کیا ہے، پتہ ہے؟ قرآن دے کتی سپارے ہن، کتی سورتاں ہن، کتی رکوع ہن، پتہ ہے؟ مسیت دی شان کیا ہے، پتہ ہے؟ نہیں پتہ۔ شرمندگی کہ ساݙے سر تلے۔ رب کوں جلے نسے ڄاݨدے، کیڑھے بوتھے نال اللہ کے برکت ودے منگدے ہیں؟ اللہ کوں ای نسے سنڄاݨدے۔ اوئے کریں شیشے اچ اپݨی شکل ݙٹھی کر، متاں تیکوں اللہ یاد آوے۔ اللہ آہدے، وفی انفسکم افلا تبصرون۔ اپݨا نک، اپݨا اکھ، اپݨی زبان، اپݨے ہونٹ، اپݨا متھا، اپݨے ٻول کݙیں نہیں وی ݙٹھے؟ تیکوں والی میں اللہ یاد نہیں وی آندا؟ بغیر، وے توں تے ہک 10 فٹ دی چھت بغیر تھمبے دے نیویں کھڑا سڳدا۔ اساں پوری دنیا دا آسمان بغیر تھمبے دے کھڑائے، اڄاں تیکوں اساݙا پتہ کائنی۔ اے بیمار کون کریندے، صحت کون ݙیندے، اولاد کون ݙیندے، موت کون ݙیندے، زندگی کون ݙیندے، نفع کون ݙیندے، نقصان کون ݙیندے؟ وے توں چھوٹا ہاویں، ماں دے پیٹ اچ ہاویں، 9 مہینے تک روزی کون ݙیندا رہ ڳئے؟ جلے ماں دے پیٹ دے ٻاہر آئیں، تیݙا او اگر پیٹ والا کنیکشن روزی دا اگر کٹے، اوں دائی نے، لیڈی ڈاکٹر نے، رووݨ پئے ڳئیں، اساں ماں دی چھاتی تے تیݙا دودھ جاری کر ݙتے۔ ساکوں نہیں سنڄاݨدا۔ جیڑھے پیریں تے ناز ودا کریندی ہے، تیݙے پیر اساں بݨائن۔ جیڑھے ہتھ تیݙے نہیں جھلیندے، تیݙے ہتھ اساں بݨائن۔ روز شام سویر جیڑھیاں روٹیاں ٻوٹیاں کھاندئیں تے کڑھایاں کھاندئیں، اے ساݙی عطا ہی نہیں، ساکوں ہی نہیں ڄاݨدا۔ یاریں کوں سنڄاݨدائیں، زمینیں دا ماہر ہئیں، مال ڈنگر دا ماہر ہئیں، ہر کہیں کوں ڄاݨدائیں، نیویں ڄاݨدا تے عرشاں والے مالک کوں نیویں ڄاݨدا۔ اللہ آہدے ایہو جئے بندے ہوسن جیڑھے ساکوں کائنا سنڄاݨدے ہوسن۔ مسیت دی واٹ ہی کائنا پھرے ہوسن کݙہیں، کݙہیں اذان ہی کائنا سݨی ہوسن، کݙہیں ساݙا قرآن ہی کائنا چاتا ہوسن۔ ڈنگریں والی زندگی گزاری ہوسن، ڈنگریں والی۔ عجیب کیفیت ہوسی۔ اے قیامت والے ݙینہہ دی حالت کیا ہوسی؟ اللہ تعالیٰ فرمیندے، قیامت والے ݙینہہ جیڑھے ویلے ساݙی بارگاہ اچ آئے کھڑے ہوسن، انہاں دی حالت اے ہوسی، اندھے تھئے کھڑے ہوسن۔ کیݙی وݙی سزا ہے جو بندہ ݙیکھ نہ سڳے۔ اللہ اکھیں والی نعمت کھس گھنے۔ یا اللہ، اے اندھے کیوں تھئے کھڑن؟ اللہ تعالیٰ قرآن کریم وچ فرمیندے، انہیں کوں ساݙے قرآن دا پتہ کائنا ہا، انہیں کوں ساݙی توحید دا پتہ کائنا ہا، انہیں کوں ساݙی یاد تے ساݙے تعارف دا پتہ کائنا ہا۔ کھاندے ساݙا ہن، ساݙیاں نمازاں کائنا پڑھدے ہن، جیڑھے کپڑے پیندے ہن اساں ݙیندے ہاسے، لیکن ساݙا آکھݨ کائنا منیندے ہن۔ کݙہیں قرآن کائنا چاتا ہانے، حویلی مسلماناں دی ہئی، لیکن وچ شیطان دا راج ہوندا۔ انہاں دی دکان انہاں مسلماناں دی ہئی، لیکن دکان وچ راج شیطان دا۔ ساݙے ذکر دا پتہ کائنا ہانے، روٹی کھاندے وی اساں یاد کائنا آئے ہاسے، انہاں وضو کݙہیں نہ کیتے ہن۔ اللہ پاک فرمیندے، آئے کھڑن ساݙی بارگاہ وچ، اساں انہیں کوں اندھا کر ݙتے تاکہ ساکوں ہی اڄ ݙیکھ ہی نہ سڳے۔ جیڑھا ساݙیاں مسیتاں کائنا ݙیکھ سڳدا، اڄ ساکوں کیوں ݙیکھے؟ جیڑھا ساݙا قرآن نہ ݙیکھ سڳدا، او اڄ ساکوں کیویں ݙیکھے؟ جیکوں ٻڈھڑا ابا اماں نہ نظردے ہن، او اساں کیوں نظروں اوکوں؟ جیڑھا حلال حرام نہ ݙیہدا، اڄ او ساکوں کیوں پیا ݙیکھے؟ اللہ آہدے ایہو جئے بندے ہن جیڑھا نماز کائنا پڑھدے ہن، جنہاں کوں ساݙی توحید دا پتہ کائنا، جنہاں کوں ساݙے مشکل کشا ہووݨ دا پتہ کائنا، جنہاں کوں ساݙے حاجت روا ہووݨ دا پتہ کائنا۔ اولاداں وی غیریں کے منگدے ہن، جھکدے وی غیریں دے اڳوں ہن۔ اے راضی کرݨا تے غیریں کوں کریندے ہن، ساݙا پتہ ہی کائنا ہوندا ہن۔ بیت اللہ اچ زندگی اچ کݙہیں قدم کائنا رکھیا ہن، مسجد نبوی دیاں زیارتاں نصیب کائنا ہویاں ہن۔ اللہ پاک فرمیندے، اینجھے بندے جیلے قبریں دے ٻاہر آسن، اساں انہیں کوں نحشرہ یوم القیامۃ اعمیٰ، اساں انہیں کوں اندھا کر کے کھڑا کریسوں۔ اے بندے آہدے کھڑے ہوسن، رب لم حشرتنی اعمیٰ، اے اللہ، ساکوں اندھا کر کے کیوں کھڑا کیتئی؟ اللہ فرمیسی، ایں واسطے کیتے می، تساں ساݙیاں اذانیں نمازیں دی پرواہ کائنا کیتی ہئی، ساݙی توحید دی فکر کائنا کیتی ہئی۔ قرآن کوں سویڈن دے کافریں عید والے ݙینہہ کھڑ کے ساڑ، ٹس کے مس کائنا تھیا ہاویں۔ دے جسم تے جوں کائنا رینگی ہئی۔ قرآن رو رو آہیں بھریندا، در در تے ویندا تے ڳل کوئی نہ لیندا۔ تیں قرآن دی بے حرمتی کیتی ہئی، تیݙا نہ پڑھݨا بے حرمتی ہے، تیݙا نہ چاوݨا بے حرمتی ہے۔ تیں قرآن دی قدر کائنا کیتی ہئی، تیں ساݙے اذانیں نمازیں دا خیال کائنا کیتا۔ باڈی اساں ݙتی ہئی، جسم اساں ݙتا، عقل اساں ݙتا، صحت اساں ݙتی ہئی، سواری اساں ݙتی ہئی، پیر اساں ݙتے ہن، ہتھ اساں ݙتے ہن، ٻولݨ دی زبان ݙے کے تیکوں گونگے ݙکھائے ہانسے، اکھ ݙے کے تیکوں اندھے ݙکھائے ہانسے، کن ݙے کے تیکوں ݙورے ݙکھائے ہانسے، ہتھ ݙے کے تیکوں ٹنڈے ݙکھائے ہانسے، تیکوں مکان ݙے کے بے تڑے ݙکھائے ہانسے، زمیناں ݙے کے تیکوں در در دے پنݨے ݙکھائے ہانسے، لیکن تیݙی حالت اے ہئی، تیں کݙہیں ساݙے در تے آ کے متھا کائنا جھکایا۔ اللہ پاک فرمیندے، کݙہیں تیں ساݙے قرآن دا ہک لفظ ہی کائنا پڑھیا۔ ہݨ جیڑھے ویلے قیامت آلی ساݙے اڳے آیا کھڑیں، اللہ دے پہلی سزا ایہا ہے، نحشره یوم القیامة أعمیٰ، اساں تیکوں ایں واسطے اندھا کر کے کھڑا کیتے سے۔ اے جیندے ہی اندھا۔ ایں کولوں پچھو تیکوں موت آندی ہے، نماز پڑھ جے۔ جیڑھی دکان، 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 دکان لائی ودائیں۔ جے اللہ تیکوں پیدا ہی نہ کرے ہا، دکان کون بݨاوے؟ اللہ تیکوں صحت ہی نہ ݙیوے، مریضیں کے ونڄ پچھ، جیڑھے دکان تک نہیں ٹرݨ دی طاقت رکھدے۔ جیڑھی فصل، فصل لائی ودائیں۔ اللہ دی نماز پڑھ جے تھیندا کیا ہے؟ اللہ دا شکرانہ ہی ادا تھی پندے، وضو ہی تھی پندے، صفائی وی اپݨی تھی پندی ہے، بندہ ہولا ہی تھی پندے، صحت ہی بݨ پندی ہے، چنڳے بھلے بیماریاں کئی بندہ بچ ویندے، تے شیطان دے وسوسیں کئی بندہ بچ ویندے۔ کہے نا، اللہ آہدے جیں ساݙی نماز دی فکر کائنا کیتی ہئی۔ خدارا، اوئے بزرگو، چاچیو، بھراوو، زندگی دا کوئی پتہ نہیں، پتہ کیڑھے موڑ تے وفا چھوڑ ݙیوے۔ نماز پڑھی کرو، نماز پڑھی کرو، اپݨا فائدہ ہی وے۔ میں اے نہیں آہدا تساں میݙی عزت کرو، میں اے نہیں آہدا تساں ایں کر، نہ، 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 اوئے میاں اپݨے کم ڈھیر کرو ودے، لیکن نماز نہ چھوڑو، نماز لازمی پڑھو۔ رب نے ہے تیرے لئی جنت بݨائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، پاک دامن حوراں تیرا تکدیاں راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، ددھ دیاں نہراں نال سونے دے گلاس۔ لیکن ملسن اوں ویلے جیلے بندہ نمازی ہووے۔ اڄ تے یہودیاں، عیسائیں، کافریں وی سرچ کیتی ہے، پڑھے لکھے لوگ وی ٻیٹھن میݙے بھرا کئی۔ اڄ انہیں سرچ کیتی، اے میݙے ݙیکھو اندرا، اے جگر، جگر ڄاݨدے ہو، جگر بندے دے وجود اچ، اے جگر خون بݨا کے سپلائی کریندے پورے جسم اچ۔ ایݙے ݙیکھو ذرا، ایݙے ݙیکھو۔ جیلے بندہ ہݨ میں جیویں ٻیٹھاں، جیویں تساں ٻیٹھے ہو یا جیویں ٹردے ودے ہیں، زیادہ تر ساݙی زندگی ایویں گزردی ہے نا۔ تے جگر دی جیڑھی خون دی سپلائی والی رفتار ہے، او تلے زیادہ ہے، اتیں گھٹ ہے۔ اتیں چاڑھی جو تھئی نا، تلے رفتار زیادہ ہے، ریڑھ تھئی۔ اڄ the medical نے تحقیق کیتی ہے بھئی ایہو جیہاں کوئی کم ڳولو، جیڑھے کم وچ جتنی رفتار تلے سپیڈ نال جگر بلڈ دی سپلائی کریندے، اتنی سپیڈ نال اتے وی کرے۔ پوری انہاں تحقیق کر کے نتیجہ کڈھیے، ہک ذریعہ ہے، جیڑھے ویلے بندہ سجدے دی حالت وچ ہووے۔ اے میݙے ہتھ دو ݙیکھو، سجدے دی حالت وچ ہووے تے جگر آ ویندے درمیان وچ، ول جتنا سپیڈ دی سپلائی ایݙے ہوسی، اتنا ایݙے ہوسی۔ انہیں اڄ تحقیق کیتی ہے، 1600 سال پہلے میݙے مکی مدنی سرکار فرمایا ہا، جیڑھا لمبے سجدے کرے، اللہ اوکوں دل دی تکلیف نہیں ݙیندا۔ جیڑھا لمبے سجدے کرے، اوکوں اللہ ساہ دی تکلیف نہیں ݙیندا۔ جیڑھا لمبے سجدے کرے، او اٹیک دی موت نہیں مردا۔ لمبے سجدے۔ اساں تاں پہلے سجدے دی توفیق ہی نہیں تھئی، جے تھئی ہے تاں ٹھونکا مار کے فوراً سجدے توں سر چاتے سے۔ سجدے دا راز کیا ہے؟ جھکݨ دا راز کیا ہے؟ تاکہ جگر درمیان اچ آوے تے سپلائی خون دی ݙوہیں پاسے برابر دی ونڄے۔ جتنی دیر بندہ سجدے اچ پیا راہسی، اتنی دیر بندے دے جسم دا اپݨا فائدہ ہے۔ ہندو ہک عورت دا میں بیان سݨیے، ہندو ہک عورت دا۔ او آکھݨ لڳی، اساں مسلمانیں دی نماز تے سرچ کیتی ہے، انہیں دا قیام، انہیں دا رکوع، انہیں دا سجدہ، انہیں دا ٻہݨا، التحیات، ولا اٹھݨا، ولا ٻہݨا، ولا اٹھݨا، ولا ٻہݨا۔ ولا انہیں مسلمانیں کوں جہاد دا حکم ہے، کافریں دے خلاف لڑݨ دا۔ او پتہ کیا آہدی ہے؟ او آہدی ہے، انہیں کوں جہاد وچ جیڑھی شے طاقت ݙیندی ہے نا، بہادر بݨیندی ہے، او نماز ہے۔ اگر اے قیام تے رکوع سجدہ نہ کرن، اے فٹ نہیں رہ سڳدے۔ آکھݨ لڳی ہے، "This is a very, very exercise." اے مسلماناں دی بڑی بہترین واک ہے، ایکسرسائز ہے، فٹنس ہے، نماز۔ یعنی اگر مسلمان نماز پڑھے تے بیماریاں گھٹ تھیندن، بندہ چچڑا پن گھٹ آندے، بندے the attack گھٹ تھیندے، بندے اچ وہم گھٹ آندے۔ جوں ہی ہݨ بندہ ݙینہہ اچ پنج نمازاں پڑھے، پنج واری رکوع، پنج واری سجدے، پنج واری قیام، کتنا فائدہ ہے؟ کتنا فائدہ ہے؟ جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس، کیلا تے انگور ہن رڄ رڄ کھا، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ کریم نے فرمائے، اے جیڑھا بندہ قیامت آلے ݙینہہ سارے کیں اندھا تھیا کھڑے، اے چوہدری اے، زمیندار اے، افسر اے، عہدیدار اے، سعودی رہ ڳئے، دبئی رہ ڳئے، پیسے آلا اے، کروڑاں پتی اے، اساں ایکوں اندھا کر کے کھڑا کر ݙتے سے۔ یا اللہ، وجہ کیا ہئی؟ اللہ فرمیندے، وجہ ایہا ہئی، ساݙے نمازیں دا خیال نہ کریں ہا، ساݙی اذان دا حیا نہ کریں ہا، ساݙے قرآن دی تلاوت دا لحاظ نہ کریں ہا، ایں واسطے اساں قیامت آلے ݙینہہ کوں اندھا کر ݙتے سے۔ نماز پڑھی کر۔ جیڑھا نمازی نہ ہووے، بے نمازی ہووے، او قیامت آلے ݙینہہ کیا تھیا کھڑا ہوسی؟ اچا ݙسو میرے بھراوو۔ اندھا۔ ٻولو، میں شارٹ پیا کریناں، کیا تھیا کھڑا ہوسی؟ میرے ݙیکھو، ایکوں اللہ دا پتہ ہی کائنا۔ ایکوں اللہ دی قسم ہے، قبر اچ پہلا سوال ایہو تھیوݨے، "من ربک؟" چوہدری صاحب، تیݙا رب کون آ؟ ذرا سوچو، ساکوں پتہ ہے ساݙا رب کون آ؟ کݙہیں سوچے سے اے ساری ساکوں بہار ݙیوݨ والا آخر تاں کوئی ہے؟ کݙہیں سوچے سے ساکوں اولاد ݙیوݨ والا کون ہے؟ کݙہیں سوچے سے ساکوں شرمندگی کے بچاوݨ والا کون ہے؟ اوئے کݙہیں اپݨے اللہ، اوئے کلھیں ٻہہ کے سوچ، کݙہیں سوچ۔ او سعودی عرب دے ہک کروڑاں پتی، ارباں پتی ہک بندے دا میں واقعہ پڑھیے، میں تاں نہیں برداشت کر سڳیا۔ تہاکوں چلو ݙس ݙینداں۔ تہاݙے اچ بڑا گردہ ہے۔ ارباں پتی، ارباں ریال دی ڳالھ کریندا پیاں۔ ساݙے ارب نہ، ارباں ریال پتی۔ اوندی ساہ دی تکلیف دا مسئلہ بݨیے، گھنٹہ ہک اوکوں آکسیجن لائے ڈاکٹریں۔ کتی؟ گھنٹہ آکسیجن لائے نے، اوندا ساہ بحال تھی ڳئے۔ ول فاتورہ بݨا ݙتا نے اوکوں بل، او بل اچ لکھیا پیا بھئی تیݙا 500 ریال بل ہے۔ کتی؟ او 500 ایویں ݙیوݨ پئے تے اوندے اکھیں وچوں ہنجوں آ ڳئے۔ ڈاکٹریں آکھیا، صاحب، تساں تے ارباں پتی ہو، تہاݙیاں ہوٹلاں، تہاݙے کاروبار، تہاݙے فندق، 500 ریال اچ ہی روندے پئے ہو۔ اوں آکھیا، نہ، میں 500 ریال اچ نہیں پیا روندا، میں روندا ایں واسطے پیاں، میری عمر ایں ٹائم 60 کنے اتے ہے، آخر اے جیڑھا ساہ آلا سلسلہ چلیندا پئے، آخر تاں کوئی ہے جیڑھا چلیندا پئے، آخر تاں کوئی ہے جیکوں اساں اڄ تک یاد نہیں کیتا۔ اڄ تک اوں ساکوں نے بل دا مطالبہ نہیں کیتا۔ اڄ تک اوں ساکوں نہیں آکھیا، فجر کولوں شام تک جیڑھا ساہ گھدے وے، ایندا بل ݙیو۔ کݙہیں نہیں سی آکھیا۔ میں تہاکوں ہک کیمرے تہاݙے اکھ اچ لا ݙتے نے، کیمرے دا بل ݙیو۔ میں تہاݙے کنے اچ سپیکر لا ݙتے نے، ایندا بل ݙیو۔ آہدے میں اللہ دے نعمتیں دے خاطر میں ناشکرا رہ ڳیاں، روندا پیاں جو اڄ تک رب نے ساݙے اتے اتنے فضل کیتن۔ تے اڄ پتہ لڳے جو اے جیڑھا مصنوعی سانس ہے، اوندا کتنا مل ہے، تے جیڑھا اللہ دا ݙتا سانس ہے، اوندا کتنا مل ہے۔ ایں واسطے بھائیو دوستو، جیڑھا اللہ دے ذکر کولوں منہ موڑے، میں ول ول دعوت ٻیٹھا ݙینداں، زندگی دا پتہ کائنی، نماز نہ چھوڑی کرو۔ زندگی دا پتہ کائنی، اللہ دی توحید کوں نہ بھلایا کرو، رب نال شرک نہ کیتا کرو۔ اللہ دا در چھوڑ کے غیر دے در تے نہیں، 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 نہیں۔ جھکݨے تاں صرف اللہ دے اڳوں۔ ݙکھ ݙیوے تاں وی راضی ہیں، سکھ ݙیوے تاں وی راضی ہیں، اولاد ݙیوے تاں وی راضی ہیں، نہ ݙیوے تاں وی راضی ہیں۔ صحت ݙیوے تاں وی راضی ہیں، بیماری ݙیوے تاں وی راضی ہیں۔ اللہ تیݙی ونڈ تے اساں راضی ہیں، اساں تیݙی ذات نال، تیݙے صفت نال کہیں کوں شریک کرݨا گوارا نسے کریندے۔ ایݙے کیے پہلا بندہ وی شارٹ پیا کریندا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، جیڑھا بے نماز ہے، جیڑھا بے نماز ہے، جیڑھا توحید والا نہیں، او اندھا تھیا کھڑے۔ بس میں ایویں 15 منٹ مزید چلو گفتگو کریندا، لیکن سݨو غور نال۔ ݙوجھا بندہ او ہے، اے او ہے جیڑھا اللہ کوں نہ ڄاݨدا، نمازاں نہ پڑھدا، ذکر نہ کریندا۔ اے ٻیا ݙساں تیکوں ہک بندہ، ایں پہلے بندے کوں تساں ڳولݨے، ݙوجھے کوں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، ݙوجھا بندہ ایسا ہے جیڑھا اللہ دی بارگاہ وچ آیا کھڑے۔ ݙیکھو میݙو ذرا، اے ایسا بندہ ہے جیڑھا نمازاں تاں پڑھدا، لیکن ساݙے نبی پاک دے طریقے دے مطابق کائنا پڑھدا ہئی، اپݨی مرضی کریندا، نبی دی پیروی کائنا کریندا ہئی۔ ایندا حشر کیا تھیا کھڑے؟ اللہ تعالیٰ نے فرمایا، قیامت والے ݙینہہ اے حوض کوثر تے نبی سئیں ٻیٹھے ہوسن، اے حوض کوثر دے قریب ویندا پیا ہوسی۔ اللہ دے نبی میکوں حوض پلاؤ۔ اللہ دے نبی جام بھریسن تے برتن بھریسن۔ اللہ دے نبی برتن بھر کے ایویں چیسن تے سامݨے کریسن۔ بندے کائنا پئے نظردے ہوسن۔ آکھسی، اللہ سئیاں، اے بندے کیݙے ڳئن؟ انہاں کوں میں پاݨی پلاوݨ چاہندا حوض کوثر دا۔ حوض کوثر دا پاݨی کیہو جیہاں ہے؟ اللہ دے نبی فرمائے، جیکوں قیامت آلے ݙینہہ ہک گھٹ حوض کوثر دا نصیب ہو ونڄے، لم یظمأ ابدا، اوکوں ول پورے 50,000 سال دے محشر دے ݙینہہ اچ تریہہ کائنا لڳسی۔ اتنا پیارا نعمت تے تحفہ ہے۔ اللہ، اے کتھاں ڳئن جنہاں کوں میں حوض کوثر پلاوݨ دا ارادہ پیا کریندا؟ اللہ فرمیسی، کیوں؟ اللہ سئیاں، اے میݙے امتی ہن۔ اللہ فرمیسی، نہیں، نہیں، اے تیݙے امتی نہیں۔ نمازاں پڑھدے ہن، کاروبار کریندے ہن، حج کریندے ہن، روزے رکھدے ہن، تہجد پڑھدے ہن، تلاوت کریندے ہن، لیکن اپݨی مرضی نال، اپݨے رسمیں دی مرضی نال، اپݨے رواجیں دی مرضی نال، اپݨے عقل دی مرضی نال، اپݨے دماغ دی مرضی نال آپ مسئلے سوچیندے ہن، آپ جواب چا گھڑیندے ہن، آپ مفتی بݨ پوندے ہن، اپݨی شریعت اپݨی بݨائی ودے ہن۔ انہاں نے تہاݙے بعد تہاݙے دین دا حلیہ وڳاڑ ݙتا۔ انہاں نے آکھے، اے کم کروں چا کیا حرج ہے؟ انہاں آکھے، اے کروں چا کیا حرج ہے؟ انہاں آکھے، اے کروں چا کیا حرج ہے؟ انہاں نے تہاݙی سنت دی پیروکاری کائنا کیتی ہئی، انہاں نے تہاݙی بات دا لحاظ کائنا کیتا۔ اللہ دے پاک نبی فرمیندن، میں جواب ݙیساں، سحقا سحقا لمن غیر بعدی۔ اللہ دے نبی فرمائے، دفع تھی ونڄو، دفع تھی ونڄو، میں تہاکوں حوض کوثر نہیں پلاوݨ چاہندا۔ اللہ پاک قرآن وچ نقشہ بیان کریندے، ایسے بندے جیڑھے ساݙے کے منہ موڑی ودے ہوسن، اے اندھے تھئے کھڑے ہوسن، تے ایسے بندے جیڑھے ساݙے رسول پاک کے منہ موڑی ودے ہوسن، انہاں کوں حوض کوثر نصیب کائنی ہووݨا۔ تے میں اللہ انہاں کوں جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙیوݨے۔ یعنی نبی پاک دی پیروی ضروری ہے۔ میں اپݨی مرضی دا وضو نہیں کر سڳدا، میں اپݨی مرضی دی خرید نہیں کر سڳدا۔ نکاح دا حکم اللہ دا ہے، تعلیم میرے نبی دی ہے، اپݨی مرضی نال نکاح نہیں کر سڳدا۔ اے جنازے میں اپݨی مرضی نال نہیں بھگتا سڳدا، اے قبراں میں اپݨی مرضی نال نہیں بݨا سڳدا، میں کپڑے اپݨی مرضی نال نہیں پا سڳدا۔ اللہ آہدے میں بدر الدجیٰ بھیڄام، شمس الضحیٰ بھیڄام، والی بطحاء بھیڄام، ساری کائنات دا سردار بھیڄام۔ ایں واسطے بھیڄام تاکہ تساں طریقہ منو میرے پیغمبر دا، جیویں جیویں میرا نبی آکھے اونویں کرو۔ اگر تساں کوئی نیکی دا عمل میرے نبی دے طریقے دے مطابق کرو، میں اللہ تہاکوں ولی بݨا ݙیساں۔ اگر میرے نبی دی پہچاݨ نہ کریسو، لاج نہ رکھسو، طریقہ نہ منیسو، میں اللہ تہاکوں حوض کوثر کے محروم کر چھوڑیساں۔ جیڑھا اللہ کوں نہیں ڄاݨدا اندھا تھیا کھڑے، جیڑھا نبی پاک کوں نہیں سنڄاݨدا، او حوض کوثر کے محروم تھیا کھڑے۔ نمبر 3 تے آخری نمبر، تریجھا بندہ او ہے، میرے ݙیکھو ہاں چاچا، اوئے حاجی صاحبہ، ہک بندہ جیڑھا اللہ کوں نہ سنڄاݨدا، اندھا تھیا کھڑے۔ ݙوجھا او بندہ جیڑھا سوہݨے نبی سلطان کوں نہ سنڄاݨدا، حوض کوثر کے محروم تھیا کھڑے۔ تریجھا او بندہ ہے جیڑھا زندگی اچ رہ کے بندیاں کوں نہ سنڄاݨدا ہئی۔ نہیں سمجھ آئی؟ اللہ کوں جیڑھا نہ سنڄاݨدا، اندھا تھیا کھڑے۔ نبی سلطان کوں جیڑھا نہ سنڄاݨدا، حوض کوثر کے محروم تھیا کھڑے۔ تے تریجھا او ہے جیڑھا اللہ دے بندیاں کوں نہ سنڄاݨدا ہئی، گاجر مولی دی طرح کٹی رہ ڳئے جیڑھا اڳوں آئے۔ ظلم کریندا رہ ڳئے، حسد کریندا رہ ڳئے، کہیں دے اکھ کڈھ گھدی اس، کہیں دے کن کٹ گھدن سی، کہیں دا نک کپ گھدس، کہیں دا ہتھ کٹ گھدس، کہیں دا پیر کٹ گھدس۔ یتیم لبھ ڳئے، چاٹیں چٹوݨے نال آ ڳئے۔ غریب لبھ ڳئے، اوکوں کھلیاں نال آ ڳئے۔ مسکین لبھ ڳئے، اوکوں ݙنڈیں تے سوٹیاں نال آ ڳئے۔ بیوہ لبھ ڳئی ہے تے اوکوں تھپڑے نال آ ڳئے۔ اے بندے کوں بندہ نہ سمجھدا۔ اللہ دے پاک نبی فرمائے، قیامت علی ساݙی بارگاہ اچ آیا کھڑے، اے ساݙے سامݨے کھڑے تھیا۔ ݙیکھو آ میݙو ذرا حاجی صاحب، اے ساݙے سامݨے کھڑے تھیا تے ایویں رشتہ دار آ ڳئن، دھیریں آ ڳئن، بھیݨیں آ ڳئن، رشتہ دار آ ڳئن، ہمسائے آ ڳئن، مارکیٹ والے آ ڳئن، دوست آ ڳئن، لین دین کرݨ والے آ ڳئن۔ یا اللہ، اے او بندہ ہے جیڑھا ساکوں ستائی رہندا۔ دھیریں آہدیاں کھڑیاں نے، او بندہ ہے جیڑھا جیندیں سارے حصے اپݨے پتریں کوں ݙے کے مویا، ساکوں محروم کر چھوڑیاس۔ کئیں تیکوں اختیار ݙتے؟ بھیݨ آہدی کھڑی ہے، بھرا ہے ساݙا، لیکن ساݙے حق کھا ڳیا۔ اے تریجھے بندے دا تیکوں حشر ݙسیندا پیاں۔ اللہ پاک فرمیسی، اچھا ایویں کرو فرشتیو، اینجھاں نیکیاں چا کے انہیں مدعیں دے کھاتے چ پیندے ہو۔ فرشتے ایویں کریسن، بعد وچ آکھسن، اللہ نیکیاں مک ڳئن۔ اللہ فرمیسی، ہݨ مدعیں دے گناہ چا کے تے ایں ملزم دے کھاتے چ پیندے ہو۔ نیکیاں اے کریندا رہ ڳئے، چا ٻے ڳئن، گناہ ٻے کریندے رہ ڳئن تے چاتی اے کھڑے۔ اے او اے جیڑھا رشتہ داریں دے حق کھا ڳیا، اے او اے جیڑھا دھیریں دے حق کھا ڳیا، اے او اے جیڑھا بھراویں دے حق کھا ڳیا۔ لوکیں کوں لوک نہ سمجھدا، بندے کوں بندہ نہ سمجھدا، سودی کاروبار کریندا، لوکیں نال زیادتیاں کریندا، حرام تے پیسے ݙیندا تے گھندا۔ اے متکبر بݨیا ودا رہ ڳئے، فرعون بݨیا ودا رہ ڳئے۔ حال ترسی کائنا ہئی، لوکیں کوں معاف کرݨ دی عادت کائنا ہئی، نیکی کرݨ دا جذبہ کائنا، لوکیں کوں سینے نال لاوݨ دی عادت کائنا ہئی۔ اللہ پاک فرمیندے، ایہاں ساریاں نیکیاں چا کے اساں تباہ کر ݙیوݨن تے ایکوں پکڑ کے جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙیوݨے۔ جیڑھا اللہ دا حق کھادی کھڑے، او اندھا تھیا کھڑے۔ جیڑھا نبی سلطان دا حق کھادی کھڑے، او حوض کوثر کے محروم تھیا کھڑے۔ جیڑھا اللہ دے بندیں دا حق کھادی کھڑے، او جہنم دی بھا دا ٻالݨ بݨیا کھڑے۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں مسلمان بݨݨ دی توفیق ݙیوے۔ اچی آمین آکھو۔ جیڑھے ویلے اساں مسلمان بݨ ڳیوسے نا، اللہ دی قسم ہے، ساݙے ٻیڑے پار ہن۔ اللہ دی توحید کوں سمجھو، اللہ دا ذکر پڑھیا کرو، اللہ دا ذکر پڑھیا کرو۔ سویڈن والیاں قرآن دی گستاخی کیتی ہے۔ انڈونیشیا دے مسلمانیں پتہ کیا کیتے؟ انہیں سارا ݙینہہ روڈ تے ٻہہ کے اپݨے سارے کم بند کر کے سارا ݙینہہ قرآن دی تلاوت کیتی ہے۔ انہیں کہ آؤ، اگر تساں گستاخی کریندے ہو تاں ݙیکھو ساݙا وی کتنا قرآن نال پیار ہے۔ اساں ڈیلی قرآن اگر پڑھدے ہووں تے ساکوں کیوں اللہ پریشان کرے؟ اساں ڈیلی نماز فجر دی پڑھ کے اٹھوں تے ساکوں کیوں اللہ تعالیٰ بے برکتی ݙیوے؟ ہیں واسطے بھائیو، اللہ دے کم تساں پورے کرو، اللہ تہاݙے کم پورے کریسی۔ تساں اللہ دے بݨو، اللہ تہاݙا بݨسی۔ تساں اللہ دے نبی دی وفاداری کرو، اللہ تہاݙے اتے رحمت کریسی۔ تساں اللہ دے بندے نال نیکی کرو، اللہ دے بندے نال چنڳائی کرو، اللہ تہاݙے نال چنڳائی کریسی۔ نبی سئیں فرمائے، اگر زمین آلیاں تے تساں ترس چا کرو، آسمانے والا رب تہاݙے تے ترس کریسی۔ ترائے چیزاں ݙسیمی۔ پہلی چیز اے ہئی کہ مرݨ حق ہے، مرݨ دے بعد ول اٹھݨ حق ہے۔ ول جیڑھی میں پہلی چیز ݙسی ہے ایں دے بعد، او اے ہے کہ اللہ نے ہر ہک نعمت دا سوال کرݨے اور اوندا حشر کیا ہوسی، جیڑھا اللہ دی توحید تے اللہ دے ذکر کوں بھلائی ودا ہوسی، او اندھا تھیا کھڑا ہوسی۔ ݙوجھا او بندہ جیڑھا اللہ تبارک و تعالیٰ دی، نبی دی سنت کوں بھلائی ودا ہوسی، او تباہ و برباد تھیا کھڑا ہوسی، قیامت آلی حوض کوثر کے محروم ہوسی۔ تے تریجھا او بندہ جیڑھا بندے نال زیادتی کریسی، چوری، ڈکیٹی، شراب، جوا، سودی کاروبار، بدکاری، اے اللہ دی مخلوق نال ظلم ہے۔ تساں گوگل تے سرچ کرو، لکھو ڈاکٹر آفندی کراچی، ڈاکٹر آفندی کراچی لکھو گوگل تے، تساݙے کہانی سامݨے آ ویسی۔ ہک نوجوان دے سر اچ فائر لڳا پیا، او ڈاکٹر آفندی دی ڈیوٹی ہئی ایمرجنسی وارڈ اچ، تے اوندا آپریشن کرݨ پئے۔ آپریشن کرݨ پئے تے اے ٻال آکھݨ پئے کہ ڈاکٹر صاحب، میں نہیں بچ سڳدا، تے اے 1200 روپیہ ہی وے، اے میݙا موبائل ہی وے، اے میݙے گھر تک پہنچا ݙیوائے تے میݙے گھر آلیں کوں میݙے مرݨ دی خبر نہ ݙیوائے۔ ڈاکٹر آکھݨ پئے کہ، میں آکھیو، اے نوجوانا، کیا چکر ہے؟ اوں آکھیا، سئیں چکر اے ہے، میں کئی ݙیہاڑاں تھی ڳئن، میکوں مزدوری کائنا لبھی ہئی۔ میݙی اماں تے میݙی بھیݨ میݙے گھر اچ ہن، او بکھے ہن۔ میکوں اڄ مزدوری لبھی ہے 1200 دی، میں او گھن کے آندا پیا ہم تاں رستے اچ ڈاکو پئے ڳن۔ او میݙے کولوں کھسݨ دی کوشش کیتی نے، میں 1200 بچاوݨ دی کوشش کیتی ہے تاکہ میݙے گھر آلے کھاݨا کھا سڳن۔ انہاں میکوں فیر ماری ہے، لہذا میں تہاݙے تک آ ڳیاں۔ جے انہاں کوں میݙے مرݨ دا پتہ لڳ ڳیا، او میݙے کے پہلے مر ویسن۔ تساں ایویں کرائے، اے 1200 پچا ݙیوائے تاکہ میݙے گھر آلے کھاݨا کھا گھنسن۔ اے چھوٹا موبائل ہے میݙے ہتھ اچ، ایکوں ویچ کے میݙے گھر ہک میݙی چھوٹی بھیݨ ہے، اوکوں کتاباں گھنا ݙیوائے، او سکول دا ضد کریندی ہئی۔ اے حالت تے کیفیت جیڑھی زمین تے ہووے، اتھاں ݙسا اللہ رحمت کیویں کرے؟ 1200 دے مقابلے اچ ہی بندے دی کوئی قیمت نہ ہووے۔ بھائیو، اللہ دا حق پورا کرو، مرݨے موت آوݨی ہے، مٹی آوݨی ہے۔ اللہ دے نبی دے حق پورے کرو، مرݨے مٹی آوݨی ہے۔ تے تریجھے نمبر دے اتے اللہ دے بندے دے حق پورے کرو۔ حرام کے بچݨا چاہیدا ہے، نماز پوری پڑھݨی چاہیدی ہے، شرک نہیں کرݨا چاہیدا، توحید پیدا کرݨی چاہیدی ہے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ ساݙے بھائی محسن صاحب، انہاں نے الحمدللہ اچھا ہک پروگرام بݨائے، تہاکوں سݙیے نے، ساکوں دعوت ݙتی نے، تہاکوں دعوت ݙتی نے۔ اللہ انہاں دا اے پروگرام پسند کرے، اللہ انہاں دا اے پروگرام قبول کرے۔ یا اللہ، اوں ساݙے بھائی دی زندگی اچ، ٻالیں اچ، ٻچیں اچ برکتاں عطا فرما۔ جیڑھے جیڑھے تساں تشریف گھن آئے ہو، میݙی دعا ہے اللہ تساں ساریں دے گھریں اچ برکتاں پاوے، اللہ تہاݙی زندگی اچ برکت پاوے، اللہ تہاکوں ساکوں ساریاں کوں اسلام دی، ایمان دی سمجھ ݙیوے۔ بھائیو، دینداری دے بغیر گزارا نہیں۔ اگر دین زندگی اچ پیدا کریسوں تے مسلمانیں آلی موت مرسوں، آخرت ہی چنڳی تھیسی۔ جے جہالت تے ݙنگریں آلی اساں زندگی گزاری تے موت ہی ݙنگریں آلی تے آخرت ہی برباد۔ اللہ کولوں دعا ہے، اللہ ساکوں اسلام ایمان دی زندگی نصیب کرے۔